تڪليفون پهچن ٿيون. اڄ به هڪڙو ماڻهو آيو، شايد ڪلهه، ٻڌايائين ته سائين اسان جي گهر ۾ پٿر ٿا لڳن، ماڻهو ڪير به آهي ڪونه، ڀتر ٿا لڳن، ڪيڏي مهل گندگي غلاظت کڻي اسان جي ماني ۾ اڇلائي ٿا وڃن. ڪيڏي مهل نياڻي ڪري پئي آهي، ڪيڏي مهل پٽ بيهوش لڳو پيو آهي. پر اهڙي قسم جا گهڻا ڪيس روزانو اچن ٿا ۽ گهڻا مسلمان مبتلا نظر اچن ٿا. ان مسئلي کي اسان قرآن ۽ سنت جي روشني ۾ ڏسون ته جنات ڇا آهي؟ آهن به آهن ڪونه. هڪڙن ماڻهن جو نظريو آ ته اهو ماڻهن جو وهم آ، خيال آ، جن آهن ڪونه. هڪڙا جنن جي وجود جا انڪاري آهن، هڪڙا اقراري ته آهن پر انهن جي نقصان پهچائڻ کي قبول ۽ تسليم نه ڪندا آهن. ان باري ۾ منهنجي دل چوي ٿي ته توهان کي قرآن ۽ سنت جي روشني ۾ باخبر ڪيان ۽ ان مصيبت کان ڇوٽڪاري جي لاء الله ۽ ان جي حبيب ڪهڙي راهه ۽ رستو سيکاريو. قرآن عزيز منجهان جيڪي چند لفظ هن فقير تلاوت ڪيا، رب ذوالجلال فرمايو، انه يراڪم بيشڪ اهو توهان کي ڏسي ٿو، هو وقبيله اهو پاڻ به ۽ انهي جي قبيلي وارا به، اهي توهان کي ڏسن ٿا، من حيث. ان حال ۾، ان جاء کان، ان انداز ۾ جو توهان انهن کي نٿا ڏسو. توهان انهن کي نٿا ڏسو پر اهو ۽ ان جا قبيلي وارا توهان کي ڏسن ٿا. اهو ڪير آ؟ شيطان. اهو شيطان ۽ شيطان جي قبيلي وارا اهي توهان کي ڏسن ٿا پر توهين انهن کي نٿا ڏسي سگهو. شيطان جنن منجهان آهي، وڪان من الجن، شيطان قرآن جو نص آهي ته شيطان جنن منجهان آهي. قرآن پاڪ جي انهن لفظن منجهان قرآن جي نص قطعي منجهان ثابت ٿيو ته شيطان يا جنات ان جو قبيلو آهي. قرآن پاڪ جي هڪ پوري سورت آهي جنهن سورت جو نالو آهي سورة الجن. جن غيب آ، ڳجهه آ، جيڪو ظاهر جي اکين سان نظر نه ٿو اچي. پر الله جي قرآن جي شاهدي ڪافي ناهي؟ ڳالهايو. خدا جو قرآن جنهن شيء جو اقرار ڪري ته هيء شيء آهي. اسان کي مڃڻو آ. اهو مڃڻ ئي ايمان آ. الذين يؤمنون بالغيب مؤمن اهي آهن جيڪي ڳجهه جي مٿان ايمان آڻيندا آهن. هڪڙا ماڻهو چون ٿا ڀلا ادا جي آهي ته ڏسڻ ۾ ڇو نٿو اچي؟ جن آهن، شيطان آهي ته نظر اچڻ کپي. ڀئي ڳالهه ٻڌو نه، ائين ته ڪونهي ته هر شيء ڏسي پوء مڃجي. هزارين شيون اهڙيون آهن جيڪي ڏسڻ ۾ ڪونه ٿيون اچن پر مڃون ته آهن. ڳالهه سمجهو؟ ڪنهن کي ٿڦڙ هڻو، ڪنهن کي لپاٽ هڻو ته جهڳڙڻ جي لاء تيار ٿيندو. ابا ڇو ٿو جهڳڙين؟ ادا تو مون کي ڌڪ ڪيو آهي، مون کي سور ٿيو آهي. چئوس ته سور ڏيکار. ڪٿي آ سور ڏيکار. ڏيکاريندو سور؟ ڀلا زنده ويٺا آهيون، اسان ۾ زندگي آ، روح آ اسان ۾. توهان روح ڏٺو آ؟ ڳالهايو. ڪو هڪڙو چوي ته مون ڏٺو آ. روح ڏٺو آ؟ روح آهي يا ڪونهي؟ آهي نه؟ ماڻهو مري ويو، ڇا چوندا؟ ادا روح پرواز ڪري ويس. ماڻهو ساڳو آ پر مردو پيو آ. ڇو؟ ڇو؟ روح پرواز ڪري ويو. سڄي دنيا مڃي ٿي ته انسان جي اندر ۾ روح آهي پر روح ڪنهن اڄ تائين ڏٺو ڪونهي. ملائڪ الله جا فرشتا آهن آهن ڪلهن تي ويٺا آهن. قرآن چوي ٿو، نبي جي حديث بيٺي آ ته ملائڪ پر نظر ڪونه ٿا اچن پر خود خدا جي ذات آهي پر ڏٺي اڄ تائين ڪنهن ڪونهي. توهان ڏٺو آ؟ ها؟ جي ڏٺو ته منهنجي مديني واري سائين ڏٺو. ها؟ بورڊ آ، ڏسو ٿا بورڊ؟ چي ها آهي. هي ڇا آهي منهنجي هٿ ۾؟ چي چاڪ آ. چاڪ ڏسو ٿا؟ چي ها آهي. هي ڇا آهي؟ چي ڪرسي آ. ڏسو ٿا؟ آهي. ادا ها مڃون ٿا آهي. ڀلا الله آهي؟ توهان ڏسو ٿا؟ ڇوڪرن چيو سائين اسان ته ڪونه ٿا ڏسون. چئبو آهي هجي ته پوء نظر اچي نه. ڪرسي نظر اچي ٿي، آهي معنيٰ نظر اچي ٿي، ٽيبل نظر اچي ٿي، بورڊ نظر اچي ٿو، ڀت نظر اچي ٿي، چاڪ نظر اچي ٿو، معنيٰ آهي ته نظر اچي ٿو. الله هجي ته نظر اچي نه. هاڻي ننڍڙا ذهن، ڪچا ذهن، هو ڀڻ سان نامراد انهن کي پيو کاري. دهريو، ڪميونسٽ. چيو اسان ته ڪونه ڏٺو آهي. چي پوء هي بي عقل آهي. ماستر ڪاوڙجي ويو. چي ڀيڻ مون کي بي عقل ٿو چوين ڇورا. چي سائين آهي عقل ته ڏيکار نه، هينئر ته تون اهو دليل پيو ڏين نه. سوچ ئي غلط آ. هوا ڪنهن ڪونه ڏٺي آ، پر آهي، محسوس ٿئي پئي آهي. ان طرح سان جنات الله جي مخلوق آ، جيڪا نظرن کان پوشيده آ، لڪل آ، اسان هنن نظرن سان انهن کي ڏسي نه ٿا سگهون، پر الله جي قرآن جي شاهدي ڪافي شافي شاهدي آ ته جنات. پر اهي جن جيڪي آهن انسانن کان به آڳاٽا آهن. انسان پوء پيدا ٿيو آهي، جن اڳ ۾ ئي پيدائش. جو جڏهن حضرت آدم عليه السلام جي مٽي ڳوهي پئي وئي، اسان جو بابو، اسان انسانن جو ابو، جيڏي مهل مٽي ڳوهي پئي وئي ته اوڏي مهل به اهو ڀڻ سان موجود هيو، جو اڳ ۾ هيو نه، 6 لک سال ته اڳ ۾ هن عبادت ڪئي هئي. معنيٰ ته انسان جي تخليق کان به جنات آڳاٽا آهن. انسان کي رب مٽي ۾ پيدا ڪيو ۽ جنات کي رب ڪريم باهه منجهان پيدا ڪيو. خلق من مارج من نار، ٻرندڙ باهه جو شعلو هوندو آهي نه، شعلو جيڪو ائين ٽانڊو جنهن کي سڏبو آهي ٽانڊو، ان ٽانڊي منجهان جنات کي پيدا ڪيو ويو. سمجهو ٿا؟ ۽ انهن ۾ نر به آهن، ماديون به آهن ۽ انهن جو نسل به وڌي ٿو. نسل جيئن انسان جو نسل آهي نه، انسانن جو نسل وڌي ٿو، ٻار، ٻچا، پوٽا، پڙ پوٽا، ان طرح سان جنات جو نسل به وڌي ٿو. هڪڙي منجهان وري ان جو خاندان نسل وڌندو رهي ٿو. منهنجا پرين پيارا! اهي جن رهن ڪٿي ٿا؟ حضور نبي اڪرم صلي الله عليه وسلم جي حديث آ ته جتي به انسان رهن ٿا انهن جي ڇت جي مٿان جن به رهندا آهن ۽ ٻي روايت ۾ آ ته جيڪي بدبودار شيون، باٿ روم، ڪاڪوس، گهوڙن جا اصطبل، مال جا وٿاڻ، موٽراڳي بدبوء واريون جايون، اتي جنات رهندا آهن يا ويران پٽ، بيابان، انهن ۾ جنات رهندا آهن. تن جي مٿو رهن ٿا. انسان جتي رهندو آ، اهي جايون نظيف، صاف ۽ سٿريون جايون هونديون آهن. انسان طبعاً بدبوء کي ناپسند ڪندو آ. جتي انسان رهندو آ، اها جاء صاف سٿري هوندي آ. ۽ ڪاڪوس يا بدبوئيدار جايون. ان ٻنهي حديثن کي تطبيق ڏيندي علماء ڪرام لکيو آ ته جيڪي مسلمان جن آهن اهي نظافت، صفائي کي پسند ڪندا آهن، اهي انسانن سان گڏ رهندا آهن. جيڪي ڪافر جن آهن، فاسق بدڪار جن آهن، اهي گندين ۽ بدبوئيدار جاين ۾ رهندا آهن. ڳالهه سمجهو؟ ۽ اهي کائيندا به آهن، اهي پيئندا به آهن، اهي جيئن انسان کائي پيئي ٿو، تيئن جن به کائيندا پيئندا آهن. حضور نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو ته توهان مان جڏهن ڪو پيئي ته سڄي هٿ سان پيئي، ڪو کائي ته سڄي هٿ سان کائي. کٻي هٿ سان پيئندو به شيطان آ، کٻي هٿ سان کائيندو به شيطان آ. معلوم ٿيو ته شيطان کائي پيئي ٿو. جي. ايڏي گل محمد کي ننڊ آ جو يڪو مان ويٺو ٿو انهي کي ڏسان. ها ها ها. سمجهو ٿا ته اهي انسانن سان گڏ گهرن ۾ رهندا آهن. حديث پاڪ ۾ آ ته جنهن گهر ۾ بسم الله الرحمٰن الرحيم پڙهيو وڃي، الله جو نالو ورتو وڃي، الله جو ذڪر ڪيو وڃي ته اهي جن چوندا آهن ته هن گهر ۾ هاڻي اڄ اسان کي نه ڪو ماني ملندي نه ڪو پاڻي ملندي، ڀڄي ويندا آهن. پر جيڪي کاڌئون، پيتئون، رڌيئون، پچايئون، الله جو نالو نه ورتئون، رب جو ذڪر نه ڪيئون، بسم الله نه پڙهيئون ته پاڻ ۾ چوندا آهن ته هتي اسان جو کاڌو پيتو اڄ ڍؤ آهي، اڄ هتي کائينداسين پيئنداسين هنن سان گڏ. قبلا سائين جن جا جن گهڻا مريد هيا آهن. سائين جن پڇا ڪيو هڪڙي جن کان ته ڏي خبر هي توهان کائيندا پيئندا ڪٿون آهيو؟ چيس اي مايون جيڏي مهل پاڻ ۾ جهيڙو ڪنديون آهن اسان رهڙي ويندا آهيون ٻاهر. ٻاهر نڪري پوندا آهن ان جي ڪري توهان پنهنجا در بند ڪيو ۽ ٻارن پنهنجن کي گهر ۾ ويهاريندا ڪريو. مغرب کان پوء ٻارن کي ٻاهر مغرب کان پوء ٻارن کي. ٿڪل ويٺا آهيو. سيء لڳو اٿو. ها سيء لڳو اٿو. پرين پيارا ته اهي انسانن سان گڏ رهندا آهن ۽ ڪي انهن منجهان بدبودار غليظ جاين تي رهندا آهن ۽ جنهن انسان جيڏي مهل ماني کائي ٿو بسم الله الرحمٰن الرحيم نه ٿو پڙهي ته اهي به ان سان کاڌي ۾ شريڪ ٿي ويندا آهن ۽ پاڻي پيئڻ ۾ بسم الله نه ٿو پڙهي ته پاڻي پيئڻ ۾ اهي به ان سان شريڪ ٿي ويندا آهن پر جڏهن الله جو نالو وٺي ٿو ته شيطان ڀڄي ويندا آهن ۽ جن ڀڄي ويندا آهن. ۽ جن انهن ۾ مختلف قسمن جا جن آهن. هڪڙا اهڙا سريع آهن جيڪي هوا وانگر هوندا آهن، هوا وانگر، ۽ اهي ٿورڙي وقت ۾ گهڻو مفاصلو طئي ڪري وٺندا آهن. ايسيتائين جو مشرق کان مغرب تائين وڃڻ ۾ انهن کي دير نه لڳندي آهي. حضرت سليمان عليه السلام جي بارگاهه ۾ عفريت نالي جن ويٺو هو. حضرت سليمان عليه السلام فرمايو ته راڻي بلقيس هتي پهچي وئي آهي، ڪير آهي توهان ۾ جيڪو ان جو تخت کڻي اچي؟ قال عفريت من الجن قبل ان آتيک به قبل ان تقوم من مقامک. عفريت نالي جن چيو ته سائين مون کي موڪل ڏيو. 80 گز ڊگهو هيو، 40 گز اچو هيو، جيڪو پهريدارن ۾، چوڪين ۾، ڪرفن ڪڙن ۾ بند هيو، پر پاور ته ڀيڻسان جن جو ڏس نه. چيس مون کي موڪل ڏي ته مان ٿو اهو تخت کڻي اچان. سائين فرمايو ته ڀلا گهڻو ٽيم لڳندوئي؟ چيسين بس تنهنجي دربار يا مجلس ختم ئي نه گهڻو لڳندوئي؟ چيسين قبل ان يرتد اليک طرفک اک ڇنڀڻ کان اڳ ۾ تخت آڻي حاضر ڪيان. معلوم ٿيو ته حضرت انسان جو پاور جنات کان به مٿي آ. ها حضرت انسان جو پاور جنن کان مٿي آ. پر هر انسان نه. عنده علم من الڪتاب جنهن وٽ علم ڪتاب جو آ. عزيزان گرامي! ته اهي سريع السير آهن، ڪٿي به وڃڻ چاهين وڃي سگهن ٿا، ڪا شيء کڻي اچڻ چاهين کڻي اچي سگهن ٿا ۽ ڪا صورت بدلائڻ چاهين ته بدلائي سگهن ٿا. جنات صورت مٽائڻ چاهين ته اهي صورت به مٽائي سگهن ٿا. هڪڙي روايت ۾ آ ته. جيئن يهودين تي الله ڏمريو، يهودين جي مٿان خدا جي ذات ڏمري ته ڪي ڀولا ٿي ويا، ڪي باندر ٿي ويا. اهو نسل جيڪو اچي ويو سو ڀولو باقاعدي ماڻهو وانگر هوندو آهي، باندر باقاعدي سان ماڻهو وانگر هوندو آهي. ته ڪي جنن ۾ هڪڙي قوم هئي جن الله جي بي فرماني ڪئي، انهن تي الله ڏمريو، پوء انهن کي رب عذاب ڏنو، پوء اهي نانگ بڻجي ويا، ڪي وڇون بڻجي ويا، ڪي بد شڪل بڻجي ويا، اهي الله جي بي فرماني جي سبب. ته اهي مختلف صورتن ۾ هوندا آهن، ڪڏهن نانگ جي صورت ۾ هوندا آهن، ڪڏهن ڪتي جي صورت ۾ هوندا آهن. حضور عليه الصلوة والسلام فرمايو ته ڪارو ڪتو الڪلب الاسود شيطان ڪارو ڪتو شيطان آهي خصوصا ڪارو ڪتو جنهن کي هتون اڇا ٻه ٽڪا هوندا آهن هي اکيون اکين جي مٿون وري اڇا ٻه ٽڪا هوندا آهن اهو ڪتو جيڪو اٿو سو شيطان آهي، اهو جن آهي. حضور عليه الصلوة والسلام جن اهڙي ڪتي کي ماري ڇڏڻ جو حڪم ڏنو آهي. عزيزان گرامي! ته اهي ٻين جانورن جون صورتون. حضور عليه الصلوة والسلام فرمايو ته ان الشيطان يجري مجري الدم شيطان انسان جي رڳن ۾ ائين ڊوڙندو آ جيئن رت رڳن ۾ ڊوڙندو آ، اندر ۾ ائين سرائيت ڪري ويندو آ. اندر ماڻهو جي ۾ ائين داخل ٿي ويندو آ جو پوء ان جي حواسن تي ان جو قبضو ٿي ويندو آ. ماڻهو جي حواسن تي جسم ماڻهو جو هوندو آ پر ان ۾ قوتون ۽ قدرتون ان جن جون ڪارفرما ٿي وينديون آهن. هڪڙو ماڻهو مون ڏٺو بلڪل اناڙي بلڪل الف بي پڙهيل ڪونه هو ان جي اندر ۾ جن آيو سائين ياسين سورت ائين پيو تجويد ۽ ترتيل سان پڙهي جيئن قاري پڙهندا آهن ڳالهه سمجهو وري جنهن مهل هو جن نڪتس ابا هي ياسين پڙهه چي مون کي ڏانهن ڪونه ٿي اچي اڙي هي هينئر پيو پڙهي ڏاڍو تر پنهنجو سر پئي ڪڍي چي مون کي خبر ئي ڪونهي. يعني ان جن جون جيڪي پوٽينشلٽيز آهن، ان ۾ قوتون آهن، ان ۾ قدرتون آهن، اهي انسان جي بدن مان ظهور پذير ٿينديون آهن. جيڪڏهن اهو جن پاڻ پڙهيل آ ته ان جو پڙهيل وارو انداز ظاهر ٿيندو، جيڪڏهن ان ۾ قوت قدرت آ ته اها ظاهر ٿيندي ۽ گهڻا جن جادوگر به هوندا آهن. گهڻا جن جادوگر به هوندا آهن. اهي پنهنجي جادو جو اثر به هلائيندا آهن انسانن جي مٿان. ۽ حضور عليه الصلوة والسلام جي حديث آ، مديني واري سائين فرمايو ته جيئن انسان جي نظر لڳندي آ، تيئن جنن جي به نظر لڳندي آ. جنن جي به نظر لڳندي آ. العين حق، نظر حق برحق آ، نظر لڳي پوندي. اسان هيڏي بلوچستان وياسين سو هڪڙي فقير مون کي ٻڌايو، چيائين سائين هتي ٻه ناظرون هيا، نظر اهڙي هوندي هين جو بس ائين هڻن ته يا کارين يا مارين. سو چيائين ته هي ٻئي ناظرون پاڻ ۾ گڏيا، چي اچو ته ڀلا نظر آزمايون ته ڪنهن جي مٿي آ. هڪڙي پٿر ڏٺو هئائين، وڏو پٿر. چي واهه واهه پٿر ته ڪهڙو ڀلو آ. پٿر ته ڏس پٿر آ يا ڇا آهي. هيئن جو چي ته ٺڪا ٿي ويو سائين پٿر ايترا ڀورا ڀورا ڀورا. وري چي هي ڪهو جو وڻ بيٺو جو ڪهو جو وڻ. ٻئي چيو، واهه، واهه جو وڻ آ. سڌي ڪاٺي هيئن اڀي بيٺي هجي، واهه جو، واهه جو وڻ. چي، هيئن جو وڻ چيريو ته اڌ هيڏي وڃي ڪريو، اڌ هيڏي وڃي ڪريو. العين حق، نظر حق ۽ برحق آ، نظر لڳندي. جيئن انسان جي نظر لڳندي آ، تيئن جنات جي نظر به لڳندي آ. ۽ اهي اصل کان وٺي اسان جا دشمن آهن. ڳالهه ٻڌو نه. اصل کان وٺي جڏهن حضرت آدم کي بابا سائين کي جو نه الله تعالي پيدا ڪيو ته هن کي به انهي ڏينهن کان وٺي بخار چڙهيو. اهو ٽيمپريچر اڃا وڌيس ٿو پر گهٽجيس ڪونه ٿو. سمجهو ٿا ته انسانن سان انهي جو انهي ڏينهن کان وٺي تڪرار هلي پيو، جڏهن حضرت آدم عليه السلام کي رب حڪم ڏنو ته هن کي سجدو ڪيو، فسجد الملائڪة ڪلهم اجمعون، سڀني ملائڪن سجدو ڪيو، الا ابليس ابا واستڪبر، ابليس انڪار ڪيو، سرڪشي ڪيائين ۽ وڏائي ڪيائين، چي سجدو نه ڪندس. ڇو نه ڪندين؟ چوڻ لڳو ته خلقتني من نار وخلقته من طين، منهنجا مولا تو مون کي باهه مان خلقيو آ ۽ هن کي مٽيء مان پيدا ڪيو اٿئي، انا خير منه، مان هن کان ڀلو آهيان. رب فرمايس ته منهنجي خليفي جي عزت نه ڪئي تو تي لعنت آ منهنجي قيامت تائين. ته ڇا چي؟ قال رب بما اغويتني، اي منهنجا مولا تو مون کي گمراهه ڪيو آ انهي آدم جي ڪري، هاڻي انهي جي اولاد کان مان به ڪسرون ڪڍندس. انهي، ان جي اولاد کان مان به ڪسرون ڪڍندس. رب فرمايو، توکي موڪل آ، مان رب توکي ڊگهه رس ٿو ڏيان، مهلت ٿو ڏيان. پوء اجازو جڏهن مالڪ کان ملي ويس، هو به دلير ٿي ويو. هاڻي اها دشمني اڄ تائين ان جي انسان سان هلي ٿي پئي. ها انهن منجهه پوء جيڪي مسلمان ٿي پون ٿا، نيڪ بڻجن ٿا، صالح بڻجن ٿا، انا منا القاسطون و منا دون ذلڪ، ڪي نيڪوڪار آهن، ڪي صالح آهن، ڪي درويش آهن، ڪي الله جا ولي ٻانها آهن، برگزيده ٻانها آهن. هتي اسان جو فقير آهي، ان جي گهر ۾ جن رهندو آهي، اهو فقير پاڻ ان کي ڏسندو آهي، اهو مون سان ڳالهه پيو ڪري، چيائين سائين ڪڏهن هيئن سجدي ۾ جو ويندو آ ته هڪڙي سجدي ۾ سڄي رات پوري ٿي ويندي اٿس، جو اسان ڏسندا آهيون، ڪيڏي مهل سجدي ۾ ايترو روئندو آ جو ان جي ڳوڙها هيئن وهي هلندا آهن، فرش تي ان جا ڳوڙها وهي هلندا آهن، اسان ڏسندا آهيون، ڪيڏو نيڪ آ. ۽ اهو اصل حضرت پير قريشي صاحب جو مريد آ. پوء وري چيائين جڏهن حضرت پير قريشي وفات ڪئي ته پوء مان اچي رحمت پور شريف ۾ پير مٺا سائين وٽ رهيس. پوء پير مٺا سائين جي وفات کان پوء بابا سائين جن جي بيعت ڪيائين چي مان سائين جن جي دربار تي آيس به سائين جن جو جيڪا تلاوت ڪندا آهن مٺڙو آواز مون کي ڏاڍو وڻندو هو. چي هاڻي ڳوٺ وطن ڇڏي جي ماتلي ۾ رهيو آهيان هاڻي زندگي اتي ئي سائين جي آستاني تي پوري ڪندس. ته انهن ۾ نيڪ به آهن، صالح به آهن، درويش به آهن، عابد به آهن، زاهد به آهن ۽ بدڪردار به آهن، فاسق به آهن، ماڻهن کي ايذائڻ وارا ظالم ۽ بي رحم، ڪڌا، غليظ ذهنيت وارا اهي به انهن ۾ آهن. ڳالهه سمجهو ٿا؟ جيڪي چڱا آهن سي چڱا آهن، جيڪي برا آهن سي برا آهن. انهن برن جو ڪم برائي ڪرڻ آهي. سمجهو ٿا؟ ته هاڻي اسين انسان ٿي پياسين عاجز. ڳالهه آهي سڌي. جي ڏسڻ ۾ اچن ته سو اسان به ڪونه گهٽايون. ڪي ڪي ماڻهو جنن جا به استاد آهن. مائي هوندي هئي جهيڙيڪار. مائي سو هڪڙي گهر ۾ جن رهندا ها، ان کجيء جو وڻ هوندو هو، کجيء جو جن وري مشهور هوندو آهي، ڇتو. سو کجيء ۾. رهندا ها، بس رات ٿئي ۽ اهي سروٽا کڻي هڻن گهر ۾. ڀتر هڻن، سروٽا هڻن، گهر وارن کي ننڊ ڪرڻ نه ڏين. سو اها جهيڙيڪار مائي ڪا اچي پهتي انهي ڳوٺ ۾. انهي کجيء ۾ انهي گهر واري اچي چيس هاڻي ڳالهه ٻڌئي، اڄ فلاڻي مائي آئي اٿئي. سو جان ڇڏ اسان جي نه ته مائي کي وٺي ٿي اچائي. ته انهي جن رڙيون ڪيون، خدا جو واسطو اٿئي انهي مائيء کي نه آڻجانء مان کچي ڇڏيون ٿو. سمجهو ٿا؟ مايون به ڪي ڪي اهڙيون ڀٽاريون آهن. جن به پناهه پيا گهرن. سمجهو ٿا؟ ته ان سان اهي انسانن سان انهن جو تعلق رهي ٿو. انسانن سان جنن جو، ڇو ته گهر ۾ گڏ رهڻ، کائڻ پيئڻ، اٿڻ ويهڻ گڏ رهي ٿو نه، انهي جي ڪري منهنجي محبوب مديني واري سائين صلّي اللّٰه عليه وسلّم آداب باقاعدي سان جنات جا آداب سيکاريا آهن. پنهنجي امت کي، پنهنجي صحابه ڪرام کي ويندا ها ته انهن کي انهن ڳالهين کان به باخبر ڪندا ها ته توهان سان گڏ هيء مخلوق به رهي ٿي پئي. ان کان احتياطي تدبيرون اهي به پنهنجي امت کي سيکاريندا هيا. مثلاً حضور عليه الصلوة والسلام فرمايو ته ڪاڪوسن ۾، غسل خانن ۾، جن رهن ٿا. جڏهن توهان ڪاڪوس ۾ داخل ٿيو ته پوء هيئن چوندا ڪيو، اللهم اني اعوذ بک من الخبث والخبائث، اي منهنجا مولا! خبيث جنن ۽ خبيث جنڙين کان مان تنهنجي پناهه ٿو وٺان. خبث والخبائث، نر مادي. انهي حديث منجهان اهو به دليل مليو ته جنن ۾ نر به آهن ماديون به آهن ۽ انهن جي شر کان الله جي پناهه وٺڻ جي لاء مديني واري سائين پنهنجي امت کي تعليم ڏني. سمجهو ٿا؟ جڏهن اسان پنهنجي نبيء جي طريقي کي نه ٿا اپنايون ته پوء اهڙا ڀيڻ سان ٺوهيا ٺوهيا جن به مسلمانن کي تڪليفون ٿا پهچائين. ڇو ته اسان پنهنجي پاڪ نبي جو طريقو ڇڏي ڏنو، پنهنجي محبوب جي سنت ڇڏي ڏني. خدا جي عزت جو قسم آ اسان جو دين اسان جو اسلام ايڏو وسيع آ جو ڪا به اهڙي ڳالهه ناهي جيڪا مديني واري سائين اسان کي سيکاري نه هجي. اهو زندگي جو هڪڙو حصو آ. اهو زندگي جو هڪڙو حصو آ جنهن جي باري ۾ گهڻن ذهنن کي ان ڳالهه جي خبر ناهي. گهڻا ماڻهو بي خبر آهن ان معاملات کان. تنهن جي ڪري منهنجي دل چوي ٿي ته اڄ توهان کي سڄو بيان ئي انهي باري ۾ ٻڌايان. ها؟ بچڻ جا طريقا به ٻڌايان. سائين هيئن زڪوات جو صدقي جو مال گڏ ٿيو، سو مديني واري سائين صلّي اللّٰه عليه وسلّم منهنجو ابو اما منهنجا ٻچا مديني واري تان قربان ڪيان منهنجي سهڻي حبيب حضرت سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه وارضاه کي سائين فرمايو ته ابو هريره هن جي چوڪيداري تون ڪر هن مال جي چوڪيداري ڪر. حاضر قبلا. چي مان ويٺو آهيان چوڪيداري ويٺو ڪيان، سو رات ٿي هڪڙو ماڻهو آيو سو هيئن اچي جهول ڀري صدقي جي مال منجهان اچي جهول ڀري وڃي ورتو مان اڙي هي ڇا ٿو ڪرين؟ مسڪين آهيان غريب آهيان عيال وڏو اٿم. معنيٰ عيال به اٿم نه نڀاڳن کي. عيال اٿم وڏو، مسڪين آهيان غريب آهيان. ٻچڙن جي لاء کنيون ٿو وڃان، ان مون کي ڇڏ. حضرت ابو هريره رحمدل، ابا کڻ، کڻي وڃ. جيڏي مهل فجر تي آيو، پوء هن کي اٿاريس پويان. فجر تي جو پهتو ته مديني واري سائين اڃا هن ڳالهه ڪئي ئي ڪانه، حبيبن اڳي پاڻ ٻڌايس. واه واه منهنجي محبوب جو علم. مديني واري سائين کي رب علم عطا ڪيو. ابو هريره راتو کي چور جي ته ڳالهه ٻڌائي. چي سائين هيئن آيو چي منهنجو عيال آ ٻچڙا آهن بک تي آهن سو سائين مون کي اهو ان کڻي ٿو وڃان. پاڻ فرمايو اهو ڪوڙو هو. اهو ڪوڙو هو. وري ايندوئي هاڻي نه کڻڻ ڏجانس. وري ايندوئي. ٻي رات ٿي، چيائين ته مان به تاڙي ويٺس. محبوبن فرمايو، ضرور ايندو. او ڪيڏي مهل هئو مئو ٽريو ان سان ويجهي واري جهول ڀري. وڃي ورتومان. اڙي هي ڇا ٿو ڪرين؟ چيم، مسڪين آهيان، غريب آهيان، عيال وڏو اٿم، ٻچڙا اٿم، مهرباني ڪر. ڀيڻا ڪلهه ئي ڪوڙ هڻي ويو هئين مون سان، اڄ نه ڇڏيندوسانء. اڄ توکي وٺي محبوبن ڪريمن جي اڳيون پيش ڪندس. نه نه مان مسڪين آهيان، مهرباني ڪر. وري منٿون ايلاز ڪيائينس، آخر ڇڏي ڏنائينس. وري جو فجر تي آيو ته منهنجي سهڻي حبيب فرمايو، ابو هريره رات توکي چور جي ڳالهه ٻڌاء. چيائين ته ڀلا اهو رات؟ چيائين ته اي بس مان مسڪين آهيان، غريب آهيان، عيال اٿم، ٻچڙا اٿم، مون ته ڇڏي ڏنومانس، پر اهو ڪوڙو هيو، وري ايندوئي، وري ايندوئي موٽي. ٽين رات ٿي، هاڻي مون چيو اڄ پڪو دل ۾ ڪيم خيال ته هاڻ نه ڇڏيندومانس. ٽين رات ٿي، ڏسان ته وري اهو ڀوتار آيو، هو اچي کڻڻ شروع ڪيائين. مون چيو اڄ نه ڇڏيندومانء، هيڻا تون ٻه ڏينهن مون سان پئسا کاڌي ڪئي آ، اڄ نه ڇڏيندوسانء. سڪ جهليومانس. آخر گهڻيون ئي منٿون ڪيائين، آزيون ڪيائين، هيڏئون هوڏئون. مون چيو اڄ توکي ناهي ڇڏڻو. چي ڀلا هاڻي ڳالهه ٻڌ، مون کي ڇڏ، مان توکي هڪڙو نسخو ڏئي ٿو وڃان. چي محبوب فرمايو تون ڪوڙو هين سو تون ڪهڙو سچ ڳالهائيندين مون سان. چي نه تون ڳالهه منهنجي ٻڌ نه. چي ڀلا ٻڌاء. چي ڳالهه هي آهي ته جيڪڏهن تون آيت الڪرسي پڙهين. آيت الڪرسي پڙهين ته انهي ڏينهن يا انهي رات جنهن ۾ پڙهين ٿو، شيطان تنهنجي ويجهو ئي نه ايندو، جن تنهنجي ويجهو ئي نه ايندو، انهي جي شر کان تون محفوظ رهندين. چي ڀئي ڳالهه ڀلي ٻڌائي ٿي، هاڻ ڀلا وڃ. ۽ صبح ٿيو سائين ڪريمن جي بارگاهه ۾. پهتو، سرور عالم صلي الله عليه وسلم فرمايس ته ابو هريره رات توکي چور جي ڳالهه ڪر، چي سائين رات ۾ ته وري هي ٻي ڳالهه ڪري ويو آ، ڇا چئي ويو آ، چي سائين هيئن ڳالهه ڪيائين تو آيت الڪرسي جي باري ۾ ٻڌايائين، پاڻ فرمايو ته اهو هيو ڪوڙو پر جيڪا توکي ڳالهه ٻڌائي اٿئي اها سچي آ. ان جي مان محمد ڪريم تصديق ٿو ڪيان. حبيبن ڪريمن تصديق فرمائي ته اسان جي لاء ته ايمان ٿي ويو نه. ها پيارا دوستو جيڪڏهن توهان رات جي وقت ۾ آيت الڪرسي پڙهو يا ڏينهن جي وقت ۾ آيت الڪرسي پڙهو ته اهو ڏينهن اها رات شيطان جن توهان جي مٿان حملو ڪونه ڪندو. نه چئي سبحان الله. ها منهنجا مرشد ڪريم الله سندن مزار تي لکين رحمتون وسائي. پاڻ فرمائيندا ها ته جيڪڏهن رات جو سمهڻ مهل ٽي ڀيرا آيت الڪرسي پڙهي. هيئن آڱر جو اشارو ڪري ڦيڻو رکي ڇڏيو پنهنجي گهر جي. ڄڻ توهان جي گهر تي لوهو ڪوٽ چڙهي ويو. نه چور چوري ڪري سگهندو، نه ڌاڙيل ڦري سگهندو، نه شيطان اچي سگهندو، نه جن توهان کي نقصان پهچائي سگهندا، توهان الله جي حفاظت ۾ اچي ويندا. ها اڄ هڪڙو ٻيو نسخو به توهان کي ڏيندس. اهڙو نسخو ٿو ٻڌايانء جو شيطان جي ناني کي به طاقت ناهي. ڪو جن تنهنجي ويجهو اچي سگهي. انشاء الله. ها. توبه سورت جي آخري آيت 11 ڀيرا صبح جو 11 ڀيرا شام جو. صبح جو پڙهين ته شام تائين زمين آسمان جي آفتن، شامتن، مصيبتن کان، دردن کان، ڏکن کان، شيطانن کان، جنن کان تون الله جي حفاظت ۾ اچي وڃين. وري جي رات جو پڙهين ته رات سڄي الله جي حفاظت ۾. توبه سورت جي آخري آيت، فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَڪَّلْتُ. اها توبه سورت جي آخري آيت آ، جيڪڏهن 11 ڀيرا صبح شام پڙهو ته الله پاڪ جل شانه توهان کي انهن جنات ۽ شريرن جي شر کان امن ۽ حفاظت ۾ رهندو. سمجهيو؟ ۽ جيڪڏهن. گهر ۾ جن کيس ٿا ڪن، تڪليف ٿا پهچائن، ڪيڏي مهل ڀتر ٿا هڻن، ڪيڏي مهل پٿر ٿا هڻن، ته پوء اوڏي مهل ڇا ڪيو جو ٽي ڏينهن مسلسل گهر جي چئني ڪنڊن تي بانگون چئو. بانگ، بانگ، چئني ڪنڊن تي، پهرين اتر واري سڄي ڪنڊ کان شروع ڪيو، چئني ڪنڊن تي بانگ چئو، الله جي نالي وٺڻ سان بنڊ پٽجي ويندا آهن. جيڏي مهل بانگو بانگ چوندو آهي نه الله اڪبر ته 32 ميل شيطان پري ڀڄي ويندو آهي. له ذرات ٽٽ هڻندو ويندو آهي. پويون باد مخالف ڪڍندو ٽڙڪاٽ ڪڍندو اسڪوٽر پيو وڃي. سمجهيو؟ شيطان، جن، ان الله جي پاڪ نالي سان ڀڄي ويندو. جيڏي مهل توهان کي اندر ۾ وسوسو وجهي يا خوف پيدا ٿئي يا ڊپ پيدا ٿئي، ڪيڏي ڪيڏي مهل ائين ٿيندو آهي جو ماڻهو اڪيلو ويٺو هوندو آهي نه ته ڊپ پيدا ٿيندو آهي، خوف ٿيندو آهي. ائين پنهنجو پاڇو ڏسندو ته به پيو ڊڄندو آهي. بابا توهان مرد آهيو، انسان آهيو، توهان ڇو ٿا ڊڄو؟ توهان شير آهيو، ڊڄڻ جي ڪهڙي ضرورت آهي؟ انسان اشرف المخلوقات آهي ۽ مديني واري سائين فرمايو آهي، حديث جا لفظ مون کي ياد نه بيٺا. پر حديث پاڪ جو مفهوم مان بيان ٿو ڪيان، محبوبن فرمايو ته جن انسانن کان ڊڄندا آهن. جن ڳالهايو. توهان وري ڇا ڪندا آهيو جو ننڍپڻ ۾ ئي مائرون اهڙو ڊيڄارينديون ٻارن کي ننڍپڻ کان اها ستي غلط ٿي وجهن. مائرون، ٻارڙو روئندو، بس بس ڪر ڇورا بس ڪر جن ٿو اچي. نڀاڳا بس ڪر جن ٿو اچي. هو چپ ٿي ويو، چپ هڻي ويو. هاڻي اهو جو ننڍپڻ ۾ جو ماء ڊپ ٿي وجهيس، پوء وڏو ٿي وڃي ٿو، اهو به سڄي عمر پيو ڊڄندو. پنهنجو پاڇو ڏسندو ته به چوندو جن ٿو اچي الائي ڇا. ڪو ٻلي کڙڪندي هيڏو ٻلي لنگهي ويندي ته پيو ڏڪندو الائي ڇا جو ڀلا جن ٿيو الائي ڇا. بابا توهان انسان آهيو، توهان مرد آهيو، توهان کي الله تعالي اشرف المخلوقات بنايو آهي. ڊڄبو پنهنجي رب کان. ڪنهن کان ڊڄبو؟ ها؟ جنن کان ڊڄبو آهي ڇا؟ ڀلا جيڪڏهن هروڀرو توهان اهڙا ڀاڙي ٿي بيٺا آهيو ته پوء قرآن پڙهو نه. قرآن پڙهو، رب ڪريم توهان جي اندر مان خوف خطرا ڪڍي ڇڏيندو. ڇا ڪيو؟ آيت الڪرسي پڙهو. ڀلا جيڪڏهن قرآن ياد نه اٿو ته پوء هيئن ڪيو جو الله جو پاڪ نالو وٺو، الله الله الله. منهنجي مرشدن ڪريمن هن صاحب مزار سهڻي پاڻ شيطان کي هڪڙي ڀيري ڏٺئون. حضرت سائين جن پاڻ فرمايو ته تهجد نماز پڙهيون هيئن مراقبو ڪيون ويٺو هجان ته هيئن اڳيون هڪڙو اچي ڀرسان ويٺو. هي ڇڇڙا پيا لڙڪنس، بدبوء ڌپ کنيون پيو وڃي، ڪپڙا ريڙون ڦاٽل ۽ شڪل بڇڙي، روئي ويٺو زارون زار. اڙي ڇو ٿو روئين، ڇا ٿيو اٿئي، ڪير آهين، ڇو ٿو روئين پيو؟ پاڻ فرمايو، مون پڇيومانس، ڇو ٿو روئين؟ هيئن روئان ٿو، مون کي فقيرن ڏاڍو ايذايو آهي. ڀا فقير ته ڪنهن کي ڪونه ايذائيندا آهن، ڇو توکي ايذايو اٿن؟ آهين ڪير؟ ڪٿي ويٺو آهين؟ چيسين، آهيان هتي توهان جي ڳوٺ جو آهيان. فقيرن توکي ڇا ڪيو آهي؟ چيسين، اڃا هيڏي ٿو وڃان ته ايڏو فقير ويٺي ٿو ڪري الله! وري ويٺي ٿو هيڏي ڀڄان ته هيڏو وري ٻيو ڪو فقير ٿو ڪري الله! وري ٿو. پيرا جاڏي منهن ڪيا تاڏو فقير الله الله ڪندا الله الله ڪندا اهو الله ٿا چون ته مون کي تير ٿي ٿا بدن ۾ لڳن اهي تير ٿي منهنجي جسم ۾ چڀن ٿا. سو سائين هن فقيرن منهنجي لاء ته مصيبت ڪري ڇڏي آهي. سائين جن فرمايو، پوء مون سمجهيو ته هي مرزا حرامي شيطان آهي. هي جن آهي جنهن کي الله جي نالي کان تڪليف ٿي پهچي. پوء وري پڇيائين ڀلا اهو پير صاحب، حضرت پير مٺا سائين جن آيل هيا، ڀلا اهو پير صاحب اڃا هتي گهڻا ڏينهن هوندو؟ مون چيو اڃا چار پنج ڏينهن اتي هوندو. چي بس ڊرامو منهنجي لاء اڃا هاڻي مچندو. پاڻ وري مون کي ٽهڪ نڪري ويو، کليس وٺي. صبح جو فجر نماز پڙهي حضرت پير مٺا سائين کي عرض ڪيم سائين هينئر رات مون ڏٺو آهي. پاڻ فرمايو ڀائي تساڏا خواب سچ آهي. تسان جيڪو ڏٺا آهي مشاهدا ڪشف تساڏا سچ آهي. ڀئي ٻنهي الله والين ايڪون ڪک ڏتا ها مين ايڪون مهلا لنگها ڏتئي. چيخا ڪري ٿا وڃن. سمجهو ٿا؟ الله جي نالي وٺڻ سان انهن کي تڪليف پهچندي آهي. سمجهو ٿا ته توهان جيڏي مهل خوف محسوس ڪيو، اڪيلا آهيو يا ڪنهن اهڙي جاء تي آهيو، رات آ يا تنهائي آ ته گهٻرايو نه، اوڏي مهل چئو الله الله. ڪردا تون سدا الله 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 ڪردا تون سدا الله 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 اس طرح نال سيني ٺري رهڻگي ذڪر ڪر سهڻي محبوب من ٺاردا ذڪر ڪر سهڻي ڪمليا غم تيري ٿي پري رهڻگي ڏک لهي ويندئي. غم لهي ويندئي، شيطان ڀڄي ويندو، جن ڀڄي ويندا، بيقرار دل کي قرار ملي ويندو، پريشانيون لهي وينديون جڏهن چوندين الله تنهنجو نام تنهنجو نام. مٺا ڏاڍو مٺو آ تنهنجو نام تنهنجو نام اسان پارن گنهگار ۾ آزمائي ڏٺو آ او آزمائي ڏٺو آ تنهنجو نام تنهنجو نام. رب جو نالو الله جو مٺو نالو. رحمتون وسي وڃن، برڪتون وسي وڃن. انا جليس من ذڪرني، جيڏي مهل ٻانهو منهنجو ذڪر ڪندو آ، منهنجو نالو وٺندو آ ته مان رب انهي سان گڏ هوندو آهيان، جليس هوندو آهيان. انهي سان گڏ انيس هوندو آهيان. منهنجي محبوب فرمايو ته رب ذوالجلال فرمايو آ، حديث قدسي آ، انا مع عبدي اذا ذڪرني، جيڏي مهل منهنجو ٻانهو منهنجو ذڪر ڪندو آ، اوڏي مهل مان رب پنهنجي ٻانهي سان گڏ هوندو آهيان. ها جي رب گڏ هجي ته پوء جن ڇا ڪندو؟ پوء شيطان ڇا ڪندو؟ مجھي غم نهين هي اس ڪا، مجھي غم نهين هي اس ڪا، ڪه بدل گيا زمانا، مجھي غم نهين ڪه بدل گيا زمانا، ميري زندگي هي تم سي، ڪهين تم بدل نه جانا. الله الله الله. ڀڄائيندو آ، شرير جنن کي ڀڄائيندو آ ۽ الله جو قرآن خصوصاً معوذتين، ٻه سورتون جيڪي قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اهي ٻه سورت جيڏي مهل ڊپ ٿئي، خوف محسوس ٿئي ته اهي پڙهي پاڻ تي دم ڪري ڇڏ. ها ڀلا جيڪڏهن ٻارڙو روئي ٿو، ڊپ ٿي پيس، ٻارڙو روئي ٿو يا ڪنهن کي اوچتو سور پئجي ويو، درد ٿي ويو ته پوء ان جي لاء اڄ توهان کي هڪڙي اجازت به ڏيندس. ها. سمجهو ٿا؟ پئسا نه وٺجو ماڻهن کان، ڀلا جي وٺو ته اڌ منهنجو به رکجو. سمجهيا؟ جيڪڏهن ڪنهن کي مٿي ۾ سور، پيٽ ۾ سور، ڪو بخار يا ڪا تڪليف ٿئي نه ته ان جي لاء ڦيڻي جي اڄ توهان کي موڪل ڏبي. ڦيڻو ڪيئن رکو؟ چار ڪل. چار قل، قل، قل يا ايها الڪافرون، قل هو الله احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس. اهي چار قل اڳيون پويون درود شريف. اهو پڙهي ان مريض کي دم ڪيو انشاء الله رب ان کي شفا ڏيندو. توهان کي اها هن فقير جي طرفون اجازت. توهان چئو قبول ڪيو. توهان چئو قبول ڪئي سين. سمجهيو؟ هڪڙو ڀيرو، ٻيو ڀيرو، ٽيون ڀيرو، ٽي ڀيرا لاڳيتو ڦيڻو رکو. جيڪڏهن ڪنهن کي وڌيڪ تڪليف آ ته پوء ان کي هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن، صبح شام به ٽي ٽي ڀيرا ڦيڻا رکو. انشاء الله تعاليٰ الله سائين پنهنجو فضل فرمائيندو. سمجهيو؟ انهيء طرح سان الله جي قرآن سان علاج ڪيو. داوو بالقرآن، الله جي قرآن جي ذريعي علاج ڪيو. قرآن سان علاج ڪيو. قرآن، وننزل من القرآن ما هو شفاء، جيڪو اسان قرآن ۾ نازل ٿا ڪيون ان ۾ اسان شفا رکي آهي. شفا مرضن، دردن، قرضن، بيمارين، مشڪلاتن جي شفا قرآن ۾ رب رکائي آهي. سمجهو ٿا؟ ڀڄندي ئي وري اهي ڀوپن جي پويون، ڪولهي، ميگهواڙ انهن جي پويون ڦرسان، ڏاڙهي به مسلمان جي ڊگهي وري ميگهواڙن جي پويون. ڇا ٿو چئي؟ ها؟ اها ڳالهه ٺهي ٿي توکي جو مينگهواڙ ڪولهين ڪو اهي غير شرعي ڪافر ۽ مشرڪانا جنتر ۽ منتر پڙهن. اهو شرڪ آ، ناجائز آ. ها جيڪڏهن ڪو قرآني ڦيڻو رکي ٿو يا. جيڪي ماثور دعائون آهن، حضور عليه الصلوة والسلام جيڪي رقيه شرعيه سيکاريا آهن، انهن ڦيڻن سان ڪو علاج ڪري ٿو ته بيشڪ انهي کي ڪرايو. باقي انهن واڻين، غير مسلمن، هندن کان ٽوڻا ڦيڻا ڪرائڻ شرعاً جائز ناهي. سمجهو ٿا؟ قرآن جي ذريعي علاج ڪيو. ۽ هڪڙي ڳالهه ياد رکو، هڪڙي ماڻهو کي ڪا تڪليف ٿي، علاج ڪرائين، دوا ڪرائين فائدو نه ٿو ٿئي، وري ٻئي ڊاڪٽر کان دوا ڪرائين فائدو نه ٿو ٿئي. قبلا سائين منهنجا مرشد ڪريم سهڻا فرمائيندا ها ته جنهن بيماري کي دوا فائدو نه ڏئي ته سمجهو اها بيماري ناهي اهو شيطان جو جن جو اثر آهي. سمجهو ٿا؟ دوا فائدو نه ٿي ڏئي ته سمجهو ته ان کي جن جو اثر آهي. پوء ان کي بجاء دوا جي دعا جي ذريعي علاج ڪيو. سمجهو ٿا؟ جي مثلا سوره فاتحه آهي اها شفا سورة الشفا آهي ان ۾ الله پاڪ جل شانه شفا رکائي آهي. سوره فاتحه 11 ڀيرا پڙهي دم ڪيوس الله پاڪ ان کي شفا ڏيندو. سمجهو ٿا؟ يا توبه سورت جي آخري آيت آ، يا بقره سورت جون آخري آيتون آهن، يا ڪهف سورت جون آغاز واريون آيتون آهن، انهن ۾ الله پاڪ جل شانه خصوصي ڪرنٽ رکايو آهي، اهڙو ڪرنٽ جنهن کان شيطان ڀڄندو آهي. ۽ هڪڙي روايت ۾ آ ته قرآن شريف جي آيت شهد الله انه لا اله الا هو والملائڪة واولو العلم قائما بالقسط اها جيڪا آيت آ اها توهان ڪٿي جهنگ ۾، بر ۾، اڻ ڀوئي جاء تي، ناواقف جاء تي وڃو، توهان کي خوف ٿئي، ڊپ ٿئي، صرف 11 ڀيرا اها آيت پڙهي ڇڏيو، رب ڪريم جل شانه جي امانت ۽ حفاظت جي ڪوٽ ۾ اچي ويندو. ڳالهه سمجهيو؟ حضرت حمزه ديدات رحمة الله عليه هڪڙو الله جو ڪامل ولي ٿي گذريو آ. اهو پيو فرمائي ته مان سفر ۾ هوس، رات هڪڙي جهنگ ۾ پئجي وئي. رات جهنگ ۾ پئجي وئي. جيڏي مهل ويٺس ته هيئن آواز پيو اچي، ماڻهو ڏسان ڪونه پيو پر آواز ٻڌان پيو. حمزو اهو آ جيڪو ماڻهن کي قرآن پڙهي ۽ دين سيکاريندو آ، اهو آ؟ ٻيو پيو چئي ها اهو آ، اهو. چي گهڻا ڏينهن اسان کي به ايذايو اٿس، اڄ هٿيڪو آ، اڄ جهنگ ۾ آيو آ، اڄ هن کي اڦٽ مارينداسين. بزرگ چيو ته مان اهو ٻڌان پيو، هيڏي هوڏي ڏٺم ته ماڻهو به نظر ڪونه ٿو اچي، سمجهي ويس ته هي بنا شرير جن آهن. پوء چي مون کي اها آيت جي خبر هئي، يڪدم اها آيت 11 ڀيرا پڙهيم ۽ پاڻ تي هيئن دم ڪيم. ته هڪڙي ٻئي کي پئي چيو، وري چيائين آواز پيو ٻڌان، چيائين هاڻي ڀڄ ته ڀڄون. اڄ اهڙي پناهه ورتي اٿس جو ان جي ويجهو وياسين ته اسان تباهه ٿي وينداسين. اهڙي پناهه ورتي اٿس هاڻي ڀڄ ته ڀڄون. ته ٻئي وري چيس، ڀڄڻو ڪونهي، اڄ ان جي چونڪيداري اسان کي ڪرڻي پوندي، ڇو ته اهڙي هن پناهه ورتي آهي. هاڻي اسان جي مٿان هن جي پهريداري ڪرڻ فرض ٿي پئي آهي. يا ته دشمن هيا، پر الله جي قرآن جو پاور آ جو دشمن جي هٿارون به الله تعاليٰ پهريداري پيو ڪرائي. ڳالهه سمجهيو؟ ها؟ ۽ احتياطي تدبيرون اهي به ڪجهه سيکاريندس توهان کي. جيڏي مهل بيت الخلاء ۾ وڃو ته اول اها دعا پڙهي ويندا ڪيو ۽ بغير لباس جي غسل نه ڪيو. ڀلي باٿ روم بند آهي پر ڪو نه ڪو هيٺين حصي تي ڪپڙو ٻڌي پوء غسل ڪيو. سمجهو ٿا، خاص ڪري عورتن کي اها ڳالهه سمجهايو. عورتن کي گهڻو ڪري جيڪي بيماريون ٿين ٿيون نه، ائين توهان سمجهو ته 75% عورتن کي جيڪا بيماريون ٿين ٿيون، 75% سي سڀ جنات جو اثر آهي. 25% بيماري آهي ۽ 75% جنات جو اثر آهي. سمجهو ٿا؟ ۽ ان جو گهڻو سبب اهو هوندو آهي جيڪو بغير لباس جي غسل ٿئي ٿو ان جي ڪري شيطان پريت ۽ جنات جو انهن تي اثر ٿيندو آهي ته پنهنجي ٻچن کي پنهنجي گهر وارن کي اها ڳالهه سيکاريو ته غسل جڏهن به ڪيو وڃي ته لباس سان غسل ڪيو وڃي بي لباس نه. ڇو ته ان دشمن کي موقعو نه ڏجي نه. سمجهو ٿا؟ پر جيڪڏهن ڪو اهڙو موقعو ٿي ويو آهي، مجبوراً توهان کي لباس کان ڌار ٿيڻو پئجي ويو آ ته اوڏي مهل پڙهو بسم الله الرحمٰن الرحيم ته اها بسم الله توهان جي ۽ جنن جي وچ ۾ پردو اچي ويندي. اهڙو پردو اچي ويندي جو انهن جي نگاهه توهان تي نه پئجي سگهندي. بسم الله لفظ ته ٿورا آهن پر انهن ۾ پاور تمام وڏو آهي. سمجهو ٿا؟ انهن ۾ پاور تمام وڏو آهي. منهنجا دوستو! انهي سان گڏ جيڏي مهل توهان رات جو سمهو ته مديني واري سائين فرمايو آ ته رات جو سمهڻ مهل هيئن ڪيو جو اهي چار قل پڙهي پنهنجي هٿن تي هيئن مشوڪاري پوء منهن کي پوء هيئن سڄي بدن کي. هٿ گهمايو جيستائين هٿ پهچي. حضور عليه الصلوة والسلام جن منهنجا سهڻا سردار خود ائين ڪندا هيا. مديني وارا سائين خود ائين ڪندا پاڻ تي دم ڪري سمهندا هيا. سمجهو ٿا؟ جيڏي مهل ماڻهو سمهي ٿو ته ڪڏهن ائين ٿيندو آهي ماڻهو ننڊ ۾ ڊڄ ٿيندو آهي ائين اوچتو بيبلجي اٿندو آهي يا خراب خواب نظر ايندا آهن. ماڻهو اٿندو آهي ته بيمار بڻجي اٿندو آهي ته اهڙين صورت. تن ۾ توهان اها پاڻ تي پڙهي شوڪاري سمهندؤ، توهان الله جي حفاظت ۽ ضمانت ۾ اچي ويندؤ. سمجهو ٿا؟ وري جيڪڏهن اهو نٿو ماڻهو پڙهي نه ته شيطان ايندو آهي ان جي ڪنڌ کان اچي ٽي منتر پڙهندو آهي. هر ڳنڍ تي اهو ڦيڻو رکندو آهي. ارڪد ارڪد ليلا طويلا، سم سم رات ڊگهي آهي. اهو منتر پڙهي ڇڏيندو آهي. هاڻي ماڻهو اٿندو نه، اٿندو ته هاڻي نماز جو ٽيم ٿيو آهي، فجر ٿيو آهي، اٿي نماز پڙهان ته اهو آواز ايندو ارڪد ارڪد ليلا طويلا، سم سم اڃا رات ڊگهي آهي. ڀلي 9 ٿي وڃن اڃا رات ڊگهي آهي، ستو پيو. سمجهو ٿا ته اهو شيطان منتر پڙهندو آهي. مديني واري سائين فرمايو ته جيڪڏهن ماڻهو اٿي پوي ٿو ته هڪڙو منتر نڪري پوندو آهي، ٻه منتر اڃا به آهن. وري جيڏي مهل وضو ڪندو آهي ته ان جو ٻيو منتر ٽٽي پوندو آهي، پر اڃا به هڪڙو آهي. او جيڏي مهل اچي مصلي تي بيهي چوندو آهي الله اڪبر، هاڻ ان جا ٽئي منتر ٽٽي ويندا آهن. سمجهو ٿا ته اهو بڻزا اهڙا ڪم به ڪري ٿو، اهي منتر به پڙهي ٿو. تنهن جي ڪري هڪڙو سائين جن وٽ وٺي آيو، اتي خانپور ۾ هونداسين، بروهي هوندو هو ذات جو، هيئن نوجوان سهڻو حسين جوان هجي، هيئن وٺي ڪري الي الي تي الي الي تي الي الي بروهڪي ۾ چئبو آهي ڇڏ مون کي، تون بروهي نه نه الله بچائيندئي. چي ڇڏ مون کي، ڇڏ مون کي، ڇڏ مون کي. اوهان هن کي ڇا ٿيو آ؟ چيسين چڱو ڀلو، نه ڪو بيماري، نه تپ نه تئو، ائين مٿي ستو، مٿي ڇت تي ستو، بس اٿيو آ ته اهو هاڻي اهو چئي ٿو الي تي الي، الي تي الي. سمجهو ٿا؟ سائين هڪڙو ٻيو تمام سٺو ماڻهو فقير هيو، هتي پنهنجو ڪنهن مل ۾ ملازم هيو، اتي رات جو اڪيلو ستو. اڪيلو ستو صبح جو وڃي ڏسن ته ائين اونڌو ٿيو ڪريو پيو آهي. سي هن جي زبان به بند ٿي وئي، هٿ پير به سڪي ويا. هلڻ گهمڻ کان پوء پنج ڇهه سال ويچارو يڪو انهي حال ۾ رهيو. نه ڳالهائي سگهندو هو، نه هلي گهمي سگهندو هو. ڳالهه سمجهو ٿا؟ الله سائين شل پناهه ۾ رکي هن دشمنن کان رب شل پنهنجي پناهه ۾ رکي منهنجا دوستو. ته اهي احتياطي تدبيرون آهن جيڪي مديني واري سائين سيکاريون. جيڪڏهن ماڻهو انهن تي عمل ڪري ته گهڻي نقصان کان بچي سگهي ٿو. ڀلا جي نبوي طريقو ڇڏيو ٿو ته لوڙيون ته اونئين ٿا پيا. سمجهو ٿا؟ هڪڙي اصحابي اچي چيو، يا رسول الله! هڪڙي گهر ۾ رهندا هئاسين، اسان جو مال به اڌو، گهڻو مال ملڪيت گهڻي ٿي وئي، سائين اسان جا پنهنجو گهر جا ڀاتي به وڌيا، پٽ، پوٽا، اولاد، ان ۾ برڪت پئي. سائين وري لڏو کڻي اچي ٻئي گهر ۾ رهيا آهيون، هاڻي اسان جا ماڻهو به ڏينهون ڏينهن مرندا ٿا وڃن، مال ۾ به نقصان پوندو ٿو وڃي پيو. مديني واري سائين فرمايو ته ذروها ذميمة. ڇڏيو انهي گهر کي، ان جي برائي جي سبب انهي گهر کي ڇڏيو. ته اهي ڪي ڪي گهر به منحوس ٿيندا آهن جن ۾ جنات جو اثر هوندو آهي. حبيبن ڪريمن ان کي حڪم ڏنو ته اهو گهر ڇڏي ڏيو. پوء انهن اصحابن ڇڏيو، ان گهر کي ڇڏيائون، وري فرحت ٿي وئي هلي. سمجهو ٿا ته اڪيلا گهر، ڦٽل جايون، اجڙيل ويران گهر، قبرستان، ڦٽل قبرون يا سائين منهنجا ناپاڪ جايون، بدبوئدار جايون، انهن جاين تي انهن جا مسڪن هوندا آهن. احتياطاً انهن پاسن ڏي نه وڃو. ڀلا جيڪڏهن هروڀرو مجبوري آ وڃڻو پوي ٿو ته پوء توهان کي ڪڙو چاڙهيو پاڻ پنهنجي مٿان. ڇا ڪندؤ؟ اڄ ڪڙو به توهان کي سيکاريان ٿو. پاڻ تي ڪڙو چاڙهيو. ڪڙو چاڙهيندو انشاء الله تعالي جٿي ويندو جاڏي پير تاڏي خير. سمجهو ٿا؟ ٽي ڀيرا آيت الڪرسي، ٽي ڀيرا آيت الڪرسي پڙهي ۽ پوء هيئن پنهنجي چوڌاري هيئن ڦيرائي ڇڏيو. معنيٰ اهو توهان جي مٿان حفاظت جو ڪوٽ چڙهي ويو. سمجهو ٿا؟ پنهنجي چوڌاري الله پاڪ جل شانه جي قرآن جي حفاظت جو ڪڙو چڙهي ويو. انشاء الله توهان کي ڪا شيء نقصان نه پهچائيندي. ۽ ٻي ڳالهه توهان کي مان هڪڙي اها به عرض ڪندس ته جنهن ۾ جن هجي، جنات وارو جيڪو مريض هجي، احتياطاً توهان ان کي به گهڻو دم ڪرڻ ڦيڻو ڪرڻ نه ڪندا ڪيو. جيڪو ڪو عالم هجي، ڪو بزرگ هجي يا ڪو ڄاڻو هجي ان وٽ وٺي وڃو. ۽ هلڪو ڦلڪو جيڪو مٿي ۾ سور پيٽ جو سور آهي ان جي لاء بيشڪ توهان ڦيڻو رکو. پر هڪڙو ماڻهو ڪو ڪنهن ۾ شرير جن هجي ٿو ته پوء انهي کي توهان گهڻي وٺ وٺان نه ڪيو. ڇاجي ڪري جو اهي شرير آهن نه، بڇڙي ماڻهو کي جيئن چئبو تيئن وري اهو وڌيڪ برائي ڏيکاريندو آهي. مولوي صاحب آيو ڏٺئي ته مسجد ۾ پيشاب ٿيو پيو آهي. ماڻهو ويٺو آهي، اڙي هي نامراد هي ته مسجد ۾ پيشاب ڪيو آهي. چيائين چوانء ٿو مون کي هاڻ وڌيڪ نه چئو نه ته اڃا. ڪندو سائين. چي هاڻي پيشاب ڪيو اٿئي هاڻي ڇا ڪندو؟ چي چوانء ٿو مون کي ڇڏ. چي نامراد خدا جي گهر ۾ ٿو پيشاب وري سائين گوڏ پرتي ڪري ڪاڪوس به ڪئي. نه ته اڃا برو ڪندو سائين. چي هاڻي پيشاب به ڪئي ڪاڪوس به ڪئي هاڻي ڇا ڪندو؟ وري ملا جو ڳالهايس، کڻندي لپ ڀري ملا کي ڀري. جيڪو برو آ ان مان برائي ٿيندي، سمجهو ٿا، ان مان برائي ٿيندي، ان کي جيئن ڇيڙبو تيئن ان مان وڌيڪ برائي پيدا ٿيندي. تنهن جي ڪري جيڪڏهن ڪو اهڙو آهي ته پوء ان کي توهان گهڻي ڇيڙ ڇاڙ نه ڪيو. ڪنهن اهڙو عامل هجي يا ڪو عالم هجي، ڪو بزرگ هجي، انهي وٽ ڏس ڏيو ته بابا فلاڻي کان وڃي علاج ڪراء. سمجهو ٿا؟ باقي توهان پنهنجي گهر ۾ پنهنجي ٻچڙن کي به اهي ڳالهيون سيکاريو ته انهن کي به انهي جنات کان، انهي شرير قوم کان اهي محفوظ رهن، ان جي براين ۽ شر کان محفوظ رهن، الله جي قرآن ۽ الله جي ذڪر جي ذريعي. هڪڙو اصحابي سڳورو هيو، حمام ۾ ويو، ان کي شيطان، ان جن هڪڙو تير هنيو سيني ۾، اهو اصحابي شهيد ٿي ويو هليو. پوء اها ڳالهه محبوبن ڪريمن تائين آئي، سائين ڪريمن فرمايو ته هن کي جن تير هڻي شهيد ڪيو آهي. توهان کي مان ڪونه چوندو آهيان ته جڏهن ڪاڪوسن ۾ وڃو ته هيء دعا پڙهي ويندا ڪيو، اللهم اني اعوذ بک من الخبث والخبائث. سمجهو ٿا؟ انهيء طرح سان جيڪڏهن اهي نبوي دعائون توهان کي ياد هونديون، پنهنجي ٻچن کي به سيکاريندؤ ته الله پاڪ جل شانه انهن جي شر کان توهان کي محفوظ فرمائيندو. چئو الله ۽ گهرن ۾ گهرن ۾ ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي جو اهي جن نانگ جي صورت ۾ ظاهر ٿيندا آهن. ڪهڙي صورت ؟ نانگ جي صورت ۾. حضور عليه الصلوة والسلام جن فرمايو آهي ته گهر کان ٻاهر نانگ ڏسو ته هڻي ڌڪ ماري ڇڏيوس، پر گهر ۾ نانگ ڏسو ته ائين ماريوس نه، اول ان کي چئو ٽي ڀيرا ته اي خدا جا ٻانها! اسان جي گهر کي ڇڏي وڃ، نه تون اسان کي نقصان پهچاء، نه اسان توکي نقصان پهچايون، اسان جو گهر ڇڏي وڃ. اي خدا جا ٻانها! اسان جو گهر ڇڏي وڃ، نه تون اسان کي نقصان پهچاء، نه اسان توکي نقصان پهچايون. ائين ٽي ڀيرا چئوس. ڀلا جيڪڏهن اڃا به ظاهر نظر اچي ٿو ته پوء هڻي ڌڪ ماري وٺوس. سمجهو ٿا؟ ڇو ته اهي جن ڪڏهن ڪڏهن ائين پنهنجو نانگ جي صورت ۾ ظاهر ٿيندا آهن. يا ٻلي جي صورت ۾ ايندا آهن. تو ڏٺا آهن؟ هتي دهلي ۾ هڪڙو عالم سڳورو هو. سو نماز جي لاء وڃي پيو مسجد شريف ڏي. مسجد ڏي وڃي پيو ته واٽ تي هن کي نانگ نظر آيو. هاڻي گهر کان ٻاهر هو، رستي سان آيو پئي، نانگ نظر آيس. عالم سڳورو لٺ هٿ ۾ کڻندو هو ۽ لٺ کڻڻ سنت آهي محبوبن جي. اها لٺ جو هٿ ۾ هيس ته ان نانگ ڏٺئين ته ان کي هڻي ڌڪ ماري وڌئين. هو ڪو جن هو. آيا جو جن ته ان مولوي صاحب کي کنڀي کڻي ويا هلي. او جيڪو سندن سردار هيو ان وٽ وڃي پهچايائون. ان سردار وٽ پهچايائون، چيائون سائين هن اسان جي فلاڻي ساٿي کي هن مسلمان قتل ڪيو آهي. ته اهو سردار جيڪو اچي ويٺو پنهنجي تخت تي، باشرا ڏاڙهي هجيس اهو ۽ هڪڙو نوراني چهري وارو، انهي قرآن جي آيت پڙهي قصاص واري ته خون جو بدلو خون، اها آيت پڙهي فيصلو ڏنئي ته هن اسان جي ساٿي کي ماريو آهي، تنهن جي ڪري هن کي. خون جي بدلي خون ڪيو. جيڏي مهل اعلان ٿيو هن جو فيصلو ٻڌايو انهي بادشاهه ته هي به عالم هو نه، هي به عالم هيو ته هن چيو بادشاهه سلامت منهنجي ڳالهه ٻڌو هڪڙي. چي ڪهڙي؟ چيائين ته حضور نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو آ ته من قتل في غير زيه فدمه هدر. جيڪو پنهنجي صورت مٽائي ٻي صورت ۾ اچي ته ان جو خون معاف آهي. پنهنجي صورت مٽائي ٻي صورت ۾ اچي ته ان جو خون معاف آهي. هاڻي مون کي ڪهڙي خبر ته هي جن آهي يا نانگ آهي. نانگ اسان جا دشمن آهن. ڀلا گهر ۾ هجي ها ته کڻي نه ماريان اسان جو حبيبن جو حڪم. ٻاهر نظر آيو مون ماري ڇڏيو ٿمانس. ۽ حضور جن فرمايو آهي ته جنهن ۾ توهان صورت مٽيل هجي ته ان کي ماري ڇڏيو، مون ماري ڇڏيومانس ته ان جنن جي بادشاهه اٿي ان مولوي صاحب جي پيشاني کي چمي ڏئي چيو ته صدقت يا اخي سمعت من رسول الله صلي الله عليه وسلم ڪهاڪا. اي منهنجا ڀاء تو سچ چيو، مون پاڻ اهي لفظ مديني واري سائين کان ٻڌا هيا. اهو اصحابي سڳورو هيو، اصحابي هيو، چي مون اهي لفظ پاڻ محبوبن ڪريمن کان ٻڌا هيا، تو سچ چيو. چي هن کي ڇڏيو. عالم سڳوري کي جتون کنيو اٿو اتي پهچائي اچوس. سمجهو ٿا منهنجا پرين پيارا ته اهي جيڪڏهن گهرن ۾ نظر اچن ته انهن کي ٽي ڀيرا اطلاع ڪيو ڀلا جي ٻاهر نظر اچن ته پوء ماڻهو انهن کي قتل ڪري ڇڏي ڀلي ماري ڇڏي. ۽ جيڏي مهل توهان کي ڪو خوف يا ڊپ محسوس ٿئي، ڪيڏي مهل توهان اهڙي جاء تي اوپري اڻ ڀوئي جاء تي ويا آهيو، جتي توهان کي ڪنهن دل ۾ دهشت ۽ خوف محسوس ٿئي ٿو، انسان جي فطري تقاضا آهي ته انسان کي بعض اوقات طبعاً خوف محسوس ٿيندو آهي، حتيٰ ڪه حضرت موسيٰ عليه السلام جهڙو اولوالعزم رسول، الله جو نبي، جيڏي مهل جادوگرن پنهنجا اهي ڪرتب ڏيکاريا، انهن پنهنجون رسيون ۽ ٽوڙها ائين ڇڏيا ته اهي نانگ ٿي حضرت موسيٰ عليه السلام ڏي آيا ته الله پاڪ جل شانه فرمايس ته اي موسيٰ تون ڊپ نه ڪر ۽ اها پنهنجي لٺ ان الق عصاک پنهنجي لٺ اڇلاء، لٺ جو اڇلائيندو آهي نانگ ٿي پئي. جيڏي مهل نانگ ٿي پئي ته فخاف خيفة موسيٰ، حضرت موسيٰ عليه السلام کي دل ۾ ڊپ پيدا ٿيو ته هي نانگ پيدا ٿيو آهي. الله جو نبي، نبي کان وڌيڪ ته ٻيو ڪير ڪونهي نه. سمجهو ٿا؟ حالانڪ قرآن نص بيٺو آهي ته لا خوف عليهم ولا هم يحزنون، الله جي ٻانهن تي نه خوف هوندو آهي نه ڊپ هوندو آهي. پر هي بشري تقاضا، فطرت جي تقاضا آهي، اها به انسانيت جو ڪمال آ. اها ڪمي ناهي، ڪجي ناهي، بلڪ اهو به انسانيت جو ڪمال آ، ڇو ته اهي نبي، ولي، الله جا رسول اهي به بشري صفت سان آهن ته انهن ۾ بشريت جي تقاضا جو ڪمال اهو آ ته انهن کي فطري طور تي خوف محسوس ٿيو، فخاف خيفة موسيٰ. فقلنا لا تخف اسان چيوسونس ته اي موسيٰ ڊپ نه ڪر. سمجهو ٿا؟ ته اهڙي قسم جي جڏهن توهان کي زندگي ۾ ڪو اهڙو موقعو اچي، اهڙو ڪو خوف خطرو پيدا ٿئي ته انهي جي لاء وري ڏس توهان کي ٻيو ٿو ڏيان. سمجهو ٿا؟ جيڏي مهل ڪو اهڙو ڊپ ۽ دل ۾ خوف محسوس ٿئي نه، اوڏي مهل توهان هيئن چئو ته منهنجو رب مون سان گڏ آ. ڇا؟ ان معي ربي، بيشڪ منهنجو رب مون سان، منهنجو رب مون سان، بس اهو تصور دل ۾ پيدا ڪيو. وهو معڪم اينما ڪنتم، توهان جتي به هجو الله توهان سان، اهو ته هونء ئي گڏ آ، پر اسان جي دل مڃي نه. اهو ته هونء ئي گڏ آ. اهو هونء ئي گڏ آ، جتي به آهيون الله اسان سان گڏ آ، پر اسان جي دل ۾ اهو تصور ڪونهي. بس اهو تصور اچي وڃي، ڏک، غم، درد، پريشانيون سڀ لهي وڃن. اهو اهو سبق اٿو جيڪو غار ثور جي اندر ٻنهي جهانن جي سردار اسان جي اکين جي ٺار. اسان جي گهر ٻچن جي مالڪ مديني واري سائين سهڻي لڄپال نبي پنهنجي ياري غار سهڻي صديق اڪبر کي سيکاريو. اهو سبق اهو سبق هيو. جيڏي مهل دشمن آيا نه هيئن غار جي منهن تي حضرت ابوبڪر صديق چيو ته يا رسول الله جي هاڻي پنهنجي پيرن کي ڏسندا نه ته به اسان کي ڏسي وٺندا. ايترو مٿو هو ڳالهائن پيا ته اندر ٻڌڻ ۾ پيو اچي. يا رسول الله دشمن اچي ويا، هٿيارن پنهوارن سان گڏ ليس ٿي آيا آهن، اسين هٿين خالي غار ۾ اندر ويٺا آهيون، دشمن مٿون پهچي ويا. طبعي ڳالهه هئي حضرت صديق اڪبر کي هڪ قسم جي جو خوف محسوس ٿيو ته مديني واري سائين خبر اٿئي ڇا فرمايس، يا ابا بڪر لا تحزن. ان الله معنا هاء هاء خدا جي عزت جو قسم پوري تصوف پوري سير سلوڪ باطن جو جيڪو به سفر آهي نه انهي سڀني جو مکڻ اهو هڪڙو جملو آهي پوري تصوف جو پوري فقيري جو مان حاصل انهي هڪڙي جملي ۾ رکيل. ڇا؟ ان الله معنا الله اسان سان گڏ آ. نه چئي سبحان الله. ڇا؟ توهان به چئو الله هاء هاء بس اهو تصور اهڙي شيء اٿو توهان جي دل جي دنيا مٽجي ويندي. توهان جا غم ڏک اڏامي ويندا. دل کي تسڪين ملي ويندي. دل جون پريشانيون لهي وينديون. غم الم دور ٿي ويندا. دل ۾ اطمينان، قرار ۽ فرحت نصيب ٿي ويندي جي اهو من مڃي. زبان سان نه، من مڃي. ها من مڃي، اندر مڃي ته الله مون سان گڏ آهي. جيڏي مهل من مڃي نه اها ڳالهه، سڀ ڏک درد لهي ويندا. هو مون کان منهنجو پرين مولا نه کسي، لک ڀيرا نو ڪرسي ته رسي وو لک. او پريان سلڪيو ٿم دعائون پني، اسان دل به انهيء کي ڏني سا ڏني او، اسان دل به انهيء. او پريان سلڪيو ٿم دعائون پني، اسان دل به انهيء کي ڏني سا ڏني او، اسان دل. او ڪن پئي جو پرين تن پاند پسي لک ڀيرا. دنيا رسي وڃي، دنيا مخالف ٿي وڃي، دنيا خون جي پياسي. پرواهه ناهي، اهو ئي سبق آهي جو سهڻي خليل الرحمان پئي پڪاريو. جيڏي مهل سڄي دنيا مخالف ٿي وئي، باهه جو آڙاهه سامهون ڀڙڪي پيو، اوڏي مهل ڇا پيو چوي ته منهنجو رب مون سان گڏ آهي. موسيٰ ڪليم الله پيو چوي ته منهنجو رب مون سان گڏ آ. او منهنجا پرين پيارا! جيڏي مهل يوسف عليه السلام کي ڀاء اونداهي ڦٽل کوهه ۾ پيا اڇلائن ته چوي پيو منهنجو رب مون سان گڏ آ. جيڏي مهل جيڏي مهل حضرت اسماعيل ذبيح الله کي قضا واري ڇري گلدن تي پئي ڦري، اوڏي مهل چوي پيو ته منهنجو رب مون سان، منهنجو رب مون سان، منهنجو مديني وارو سائين لڄپال دلدار نبي جيڏي مهل غار ثور ۾ آيو ته فرمائي پيو منهنجو رب ميدان بدر ۾ هجي يا حنين جو ميدان هجي، منهنجا دوستو دشمنن جو گهيرو هجي يا احد جي سرزمين هجي، دشمن چوڌاري تير انداز چوڌاري گهيرو ڪري وڃن، پر مديني وارو مير چوي ته منهنجو رب مون سان گڏ آ. ولين جو ولين جو سبق اهو آ، برگزيده ٻانهن جو درس اهو آ، رب وٽ پهتل ٻانهن جو سبق اهو آ. هر ولي جي سيرت کولي ڏسندين ته توکي اهو ئي سبق نظر ايندو ته الله هڪ تون نه رسين دلدار، دنيا رسي تان رسندي رهي ڀل. هڪ تون نه رسين دلدار، دنيا رسي تان رسندي رهي ڀل. او منهنجو توسان روح جو رشتو ٽٽڻو نه آ ڪڏهن عشق جو رشتو غم لاهين غم ٽار غم لاهين غم ٽار دنيا رسي تان رسندي رهي ڀل. هڪ تون رسين دلدار، هڪ تون رسين دنيا رسي تان رسندي رهي ڀل. جيڏي مهل اهڙي مشڪل واري گهڙي ۾ اچين ته اهو تصور ڪر ته منهنجو رب مون سان. ڀلا انهي کان اڃا سولي ڳالهه ٻي ٻڌايانء. جي اهو تصور نه اچئي ته پوء گهٽ ۾ گهٽ هيئن ڪر جو چئو ته مون پنهنجو سر پنهنجي رب جي حوالي ڪيو. پنهنجو پاڻ کي رب جي حوالي ڪر. جيڪڏهن ڪو توکي ڪا شيء امانت ڏئي ته تون کائيندين؟ پرائي امانت کائيندين؟ جيڪا شيء رب جي حوالي ٿيندي آ، منهنجو ڪريم رب ان جي حفاظت فرمائيندو آ. وڃي پيو سفر تي، دروازي تي بيهي چئي، منهنجا مولا! منهنجي گهر واري اميد سان آهي. ڀريا مهينا آهن، گهر واري اميد سان آهي، او منهنجا مالڪ! جيڪو ٻچڙو پيٽ ۾ آ، اهو تنهنجي امان ۾، تنهنجي حفاظت ۾ ڏيون ٿو وڃان. هليو ويو سفر ۾. وقت گذري ويو، مهينا گذري ويا، جيڏي مهل موٽي آيو، خبر پئي ته گهر واري وفات ڪري وئي. ڏاڍو ڏک ٿيس. قبر ڪٿي آ ته مان پنهنجي گهر واري رفيق حيات جي قبر تي ختمو ڏئي اچان. قبر ڏيکاريائونس. قبر تي اچي قل ويٺو پڙهي، دعائون ويٺو گهري ته ائين هن کي ننڍڙي ٻار جي روئڻ جو آواز ڪني پيو. ٻار جي روئڻ جو آواز. آواز ٻڌي هيڏي نهاري هوڏي نهاري، هي آواز ڪٿون پيو اچي؟ قبرستان آ. هي ٻارڙي جو آواز ڪٿون پيو اچي؟ اڃا جو ڪن آهي ته ان قبر منجهان ٻار جو آواز اچي رهيو آهي. رات ٿي قبر کوليائين، ڏسان ته آواز ڇا جو؟ جو کوليائين ته سبحان الله مائي ته وفات ڪري وئي آ پر ٻچڙو زنده سلامت قبر ڪشادي ٿي وئي آ، بانبڙا پائي هلندو ٿو وتي پيو. ڇاتيون کير سان ٻئي ڀريل آهن. مائي مرده آ پر ڇاتيون کير سان ڀريل آهن. ٻچڙو بانبڙا پائي اچي اهو کير جون چسڪارون ڏئي ٿو. اکين ۾ ڳوڙها اچي ويس. آواز آيو، او منهنجا پٽ! جيڪا شيء تو اسان جي حفاظت ۾ ڏني هئي، جيڪا اسان جي امانت ۾ ڏني هئي، سا امانت مليئي يا نه؟ جيڪڏهن تون گهر واري کي به اسان جي امانت ۾ ڏئي وڃين ها ته تيسين موت نه اچيس ها جيسين تون موٽي نه اچين ها، پر تو پنهنجي انهي ٻچڙي کي اسان جي امانت ۾ ڏنو، ٻڌاء ته امانت مليئي يا نه مليئي؟ مجھي غم نهين هي اس ڪا، مجھي غم نهين هي اس ڪا، ڪه بدل گيا زمانا، ميري زندگي هي تم سي، ڪهين تم بدل نه جانا، تيري دوستي سي پهلي، تيري دوستي سي پهلي، مجھي ڪون جانتا ٿا، تيري دوستي. تيري تيري دوستي سي پهلي، مجھي ڪون جانتا ٿا، تيري عشق ني بنا the ميري زندگي فسانا، تيري عشق ني بنا the ميري زندگي فسانا، مجھي غم نهين هي اس ڪا، ڪه بدل گيا زمانا، ميري زندگي هي تم سي، ڪهين تم بدل نه جانا. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا. ادا. انسان به الله جا، جن به الله جا، مخلوق سڀ الله جي، جي الله راضي آ ته پوء جن ڇا ڪندو؟ جي رب راضي آ ته دشمن ڇا ڪندو؟ ويري ڇا ڪندو؟ نانگ ڇا ڪندو؟ بلا ڇا ڪندي؟ اڙي فقير کوهه ۾ ڪري پيو. چي منهنجا مولا ڏسين ٿو کوهه ۾ پيو آ، ڏسين مٿو اچي رسي لڙڪي آ، هٿ وڌئين. رسي مٿي کسڪڻ لڳي. جيڏي مهل ٻاهر نڪتو ڏٺئين ته مار هي ته وڏو ازدها ڊگهو نانگ هو. ان جو پڇ هيٺ لڙڪيو پيو هو. نانگ ڏسي ڊڄي ويو هلي. آواز آيو گهٻراء نه، اسين جيئن چاهيون ته دشمن جي هٿون به دوستن کي بچائيندا آهيون. فقير غار ۾ الله جي عبادت ۾ آ، سخت سردي جي رات آ، سيء لڳس ڏڪي پيو، پيو چي منهنجا مولا اڄ سيء مون کي ماري وجهندو، اي منهنجا رب ڪريم هن سردي جو ڪو بچاء منهنجو ڪر، دير نه گذري ڪا پوستين وانگر ڪا گرم شيء ويڙهجي ويس. گرم شيء لڳس، سيء لهي ويو. صبح جو ڏسي ته ڪا بلا آهي، جيڪا وڪڙ چاڙهيون هن جي جسم سان ويڙهي پئي آهي. ڏسي گهٻرائي ويو. آواز آيو ته گهٻراء نه، ماريندڙ کان ماريندڙ جي ذريعي اسان توکي بچايوسين. نانگ به ماريندڙ، سيء به ماريندڙ، هڪڙي ماريندڙ کان ٻئي ماريندڙ جي ذريعي. ڪئي، اسان تنهنجي حفاظت ڪئي آ. جي رب راضي هجي، ها رب راضي هجي ته پوء ڇا ٿو سمجهين؟ هي الله الله ادا او منهنجا پيارا، اسين جيڪي ٺوڪرون ٿا کايون پيا، ڇو؟ دنيا وارن کي راضي ڪرڻ جي پويون لڳا پيا آهيون. وڏيرو راضي ٿئي، آفيسر راضي ٿئي، بابو راضي ٿئي، چاچو راضي ٿئي، نانو راضي ٿئي، آفيسر راضي ٿئي، نه ڪو اهي راضي ٿا ٿين نه ڪو خدا ٿو راضي ٿئي. او منهنجا ادا، نه خدا هي ملا. مثال صنم، نه ادھر ڪي رهي نه ادھر ڪي رهي، پر جيڪڏهن تون الله کي راضي ڪرين ته دنيا وارا به پاڻهي راضي ٿي ويندا. ڳالهه سمجهيو؟ ها ڳالهه سمجهه ۾ آئي؟ ها بس اهي سبق ياد ڪيو، الله تعالي مون کي توهان اسان سڀني کي عمل جي توفيق نصيب ڪري. انشاء الله صبح جو مجلس ٿيندي. دعا صبح جو ٿيندي، انهي ۾ به شريڪ ٿي ۽ آخري دعا وٺي پوء وڃجو. هي مواعظ حسنه جلد ٻيون ميدان ۾ پهچي ويو آ. هن جي مٺائي صرف هڪڙو سو روپيا. صرف هڪڙو سو روپيا. اهو اڳي هوندو هو ٻه اڍائي سو روپئي ۾ هاڻي هن مجذوب سخاوت ڪئي آ، اهو صرف هڪڙي سو ۾ آ. پڙهو، پاڻ به پڙهو، ٻين کي پڙهي ٻڌايو. الله راضي. جن آهن. ديو جن کي ئي سڏبو آ. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت. آمين چئو. وتولنا فيمن توليت وبارك لنا اللهم فيما أعطيت وقنا واصرف عنا برحمتك شر ما قضيت إنك تقضي بالحق ولا يقضى عليك فإنه لا يعز من عاديت ولا يذل من واليت لك الحمد على ما قضيت ولك الشكر على ما أعطيت ولك الشكر على ما أعطيت نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من عبادك الصالحين. اللهم اجعلنا من عبادك المخلصين. اللهم اجعلنا من عبادك الذين لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم يا رب الأرباب يا مسبب الأسباب يا منزل الكتاب يا الله اسان جي هيڻي هار تي رحم و ڪرم فرما. يا الله اسان جي گناهن کي معاف فرما. اسان جا هٿڙا خالي نه موٽاء. منهنجا مالڪ ڪريم اسان کي زمين آسمان جي مصيبتن کان بچاء. اي منهنجا مولا شرير شيطانن جي شر کان بچاء. جنات جي نقصانات کان بچاء. اي منهنجا مالڪ ڪريم. دنيا آخرت ۾ اسان جي توکي پارت آ. اي منهنجا مولا اسان تان ٻاجهه جو ٻڙو نه لاهجان. اسان تان پنهنجو دست ڪرم نه هٽائجان. جهڙا ڪي تهڙا گر آهيون گنهگار آهيون نڪما آهيون نالائق آهيون پر تنهنجي محبوب جا امتي آهيون توکي واسطو اٿئي مديني واري مير جو توکي واسطو اٿئي حسينڻ جي ناني جو ان لڄپال نبي جي صدقي اڄ اسان جا هٿ خالي نه موٽاء. اي منهنجا مالڪ ڪريم! توکي تنهنجي الوهيت جو واسطو، توکي تنهنجي ربوبيت جو واسطو، توکي تنهنجي اسماء الحسنيٰ جو واسطو، توکي تنهنجي صفات عليا جو واسطو. منهنجا مالڪ توکي تنهنجي اسم اعظم جو واسطو اسان جا اجڙا هٿڙا خالي نه موٽاء اي منهنجا مولا اسين سڀ تنهنجي در تي اميدوار بڻجي بيٺا آهيون. قرض وارن جا قرض لاء، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون معاف ڪر، جيڪي هن محفل ۾ وکون ڀري پري پري کان پنڌڙا ڪري آيا، منهنجا مولا انهن کي وک وک جو اجر عطا ڪر، انهن جي دلين جون مرادون پوريون ڪر. اي منهنجا مولا اسان جي دلين جون جائز مرادون پوريون فرماء. اي منهنجا مالڪ مهربان بيروزگارن کي حلال روزگار ڏي، جن جي روزگار ۾ تنگي آ انهن جي تنگي دور فرماء. اي منهنجا مولا جيڪي بي گهر انهن کي ڪشادا گهر ڏي. زالن جي خواهشمندن کي فرمانبردار گهر واريون عطا فرماء. ري اولادن کي صالح اولاد عطا فرماء. اسان جي اولادن کي دين جو عالم بناء. اسان جي ٻچن کي قرآن جو حافظ بناء. اسان جي گهرن کي پنهنجي دين سان آباد فرماء. اسان جي گهرن منجهان شرير شيطانن ۽ جنن کي نيڪالي ڏي. اي منهنجا مالڪ مهربان! اسين اميدوار ٿي هٿڙا کڻي تنهنجي در تي منگتا بڻجي آيا آهيون. هن منگتن جون جهوليون مرادين سان ڀري ڏي. اي منهنجا مالڪ مهربان اسان جي عيبن کي نه ڏسجانء، اسان جي ڏوهن گناهن کي نه ڏسجانء. اي منهنجا مولا! اسان توکان تنهنجي ٻاجهه ٿا پنون، توکان تنهنجو رحم ٿا گهرون. اي منهنجا مالڪ مهربان! هن محفل ۾ جيڪي به حاضر آهن، تن سڀني جون مرادون پوريون فرماء. جن به دعائن جي لاء چيو آهي، تن سڀني جون مرادون پوريون فرماء. اي منهنجا مالڪ ڪريم! جن فون تي دعا جي لاء چيو آهي، انهن جون مرادون پوريون ڪر. جن تي ڪيس ڪوڙا آهن، انهن جا ڪيس فتح فرماء. جن جي تي نياڻين جا ٻار انهن کي سٺا گهر ۽ ور عطا فرماء. اي منهنجا مولا! حضور جي ساري امت تي راضي ٿي. منهنجا مالڪ اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرماء. اي منهنجا مولا اسان جي مٿان حاڪم اهي آڻ جيڪي تنهنجي دين جا خدمتگذار هجن. اي منهنجا مولا، اي منهنجا رب ڪريم اسان کي دنيا جي ذلتن کان بچاء، اسان کي آخرت جي رسواين کان بچائجانء. اي منهنجا مولا، اسان کي هڪ جيڏن ۾ شرمسار ٿيڻ کان بچائجانء. اسان تان پناهه جو پردو نه لاهجانء. دنيا آخرت ۾ اسان جا ڍڪ ڍڪجانء. اي منهنجا مولا! توکي تنهنجي محبوب جو واسطو ٿا وجهون. توريء ٻيو ڪنهن جي در تي وڃون. تون اسان جو رب آهين، اسين تنهنجا ٻانها آهيون. اي منهنجا مولا اسان جي حال تي رحم و ڪرم فرماء. اسان جي دلين جون جائز مرادون پوريون فرماء. حضور جي ساري امت تي راضي ٿي، بيمارن کي شفا ڏي. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين. هڪ ڀيرو فاتحه پڙهو صاحب مزار جي. بسم الله الحمد لله اهدنا الصراط المستقيم.